وش اتک کناں کہ راج ءِ کسانیں اوشتے ءَ پد، اوشت ءَ چہ پیش انچو گپ بوگ ءَ ات، ایجوکیشن ءِ سرحال ءِ حوالے ءَ گپ کنگ ءَ اتیں۔ کوویڈ ءَ چہ چوناہا اگاں سرحال ءِ مختلف کہ استیں بہر استاں کہ کوویڈ ءِ وجہ ءَ چہ ما اثر اندوز بیتگیں۔ بہرحال لیکن زند ءِ کہ استیں مختلف بہراں ما گندگیں انی کمو بہتری ءِ گپاں ما روگ ءَ ایں۔ شکر خدا ءِ کہ اگاں کم بیتا تو اسکولزانی کہ استیں پچ بیگ ءِ اعلان بوتا اور اسکولانی پچ بیگ ءِ اعلان ءِ گوما گوں انچو کہ مئے کالر واجہ کریم شامانی ءَ گوں اسکول ءِ پچ بیگ ءَ رند چکانی سا مزنیں چیلنجے۔ چیا چہ کہ یک گیپ اتکا، گیپ منی خیالا ہما مردمانا کہ شر اے وقت یوٹیلائز کتا، آیانی واسطہ وہ بہترین ہے۔ لیکن اشیں کہ ہمایاں اے وقت چہ فارغ جو استے نندگ و استے لیب و گوازی اور مختلف ایکٹیویٹیز آنی گوما گوازینتا چکانا، گڑا آیانی واسطہ کمو مشکل کپیت۔ بلکہ ہما ماتانا ہم سلام انت کہ اے دورانا آیانا وتی کہ استے چکانی کیئر ہم کتا، چک چونکہ لاک ڈاؤن بیتا تو منا انچو فیل بیتا کہ فیملی ٹائم بیتا۔ فیملی یک جاہے، یعنی اسکول ءَ چک نہ روگ ءَ آں، مات پت کہ لوگ ءَ آں، اور اسپیشلی جب اسٹرکٹ لاک ڈاؤن آتا تو منا یاد انت کہ منی برازت لیب ءَ اتاں اور منی بھابھی گوشی یار نی فیل بیگ ءَ کہ ما واقعی کہ استے یک فیملی ءِ حصہ آں۔ تو چوش بیت کہ ورنہ انسان وتی زند ءَ مطلب پت الگ کار ءَ روگ ءَ، مات الگ وتی ڈیوٹی ءَ روگ ءَ، چک اسکول ءَ روگ ءَ، تو خبر ہی نہ کپتا کہ مئے یک فیملی بھی استے۔ جی۔ تو اے فیملی ٹائم بیتا، فیملی بانڈنگ ٹائم بیتا، ماتانی چکانی گوما بانڈنگ اسٹرانگ بیتا، یک پازیٹیو اسپیکٹس آنا چارے تو باز بہتری بھی بیتا۔ نی اگر ما کائیں دیمترا وتی ملک ءِ کہ استے بہتری ءِ نیمگا، ایجوکیشن ءِ، باقی کہ استے معاشی حالاتانی بہتری ءِ نیمگا، تو انشاءاللہ امید کنیں کہ شرتر بیتے۔ کائیں دگہ کہ استے ایکٹیویٹیز آنی حوالے ءَ، شمئے کہ استے ایکٹیویٹیز آنی تہا چونکہ ما گپ کنگ ءَ اتیں بریک ءِ درمیان ءَ کہ لائبریری ءِ حوالے ءَ ہم گپ جنیں کہ شما کہ استے یک انیشیٹو اے ہم زرتگ کہ کتاب وغیرہ کہ استاں لائبریری ءَ کہ استے دئیگ ءَ۔ جی۔ تو اما چارت کہ بلوچستان تہا یک رجحانے اسٹارٹ بوتا لائبریریز آنی، جی۔ ریڈنگ سینٹرز آنی۔ اور اے ریڈنگ سینٹرز یوتھ ءَ، بلوچستان مخلوق ءَ وتی مدد وت اسٹارٹ کرتا۔ زبردست۔ ما ایشا کمیں انچکو ریسرچ کنگ ءَ اتوں کہ وائی ناؤ، پرچہ ساری ءَ پرچہ نہ بوتا۔ تو یک تو ریزن اے بوتا کن کہ باز اسٹوڈنٹس ہمے ہما کہ پاکستان ءِ دگہ دگہ جاگہ وانگا بوتا اور کووڈ ءِ وجہ چہ لہتیں ماہیں گساں نندوکاں بلوچستان ءِ تہا۔ جب آ نندوکاں تو آ ظاہر ہے کمپیئر کنن وتی دیہات ءَ را گوں ملتان، وتی دیہات ءَ گوں لاہور، وتی دیہات ءَ گوں اسلام آباد۔ آ چارن کہ یار ادا تو ما لائبریری بوتا، ما لائبریری اشتگ، ادا ہچ نہیں۔ ایٹ لیسٹ یک کسانیں کمرے ہم سیٹ اپ بکناں، ہمدا چیزے بہ بی۔ یعنی کوئی ایکٹیویٹی نہیں نا اے دوران۔ جی، آئی پہ ایکٹیویٹی نہیں اور it's a positive activity. تو آ چارگا کہ یار اے چیزا من ساری نہ سوچتگوں، پرچہ من ایک ٹائم ادا اے مائنڈ سیٹ ءَ گوں من ادا چی اسپینڈ نہ کرتگوں۔ نوں من اے مائنڈ سیٹ ءَ گوں ادا ٹائم اسپینڈ کنگا۔ نوں منا احساس بیگا کہ یار ادا اگر کمرے بہ بی، اگر ہم سپورٹ بکن، تو یک ریزن اے بھی بوتگ۔ دومی ریزن ان کہ اسٹوڈنٹس انا، ایز you said, کہ انٹرنیٹ ءِ مسئلہ ہیں، دگہ باز مسئلہ ہیں، تو آ چارتن کہ یار اما اے ٹائم ءَ را چون پروڈکٹیولی یوٹیلائز بکناں۔ تو آ ہمیں ریڈنگ سینٹرز آنی رجحان اسٹارٹ بوتا۔ تو باز ریڈنگ سینٹرز آنا من وت حال احوال کرتوں۔ یکے مئے جند دیہات ءَ نال ءَ پچ بوتا، اسٹوڈنٹساں پچ کرتا۔ تو اما ہمے سوچے کہ چون ہم ایشنا ہیلپ کرتا کناں۔ ایشنا ہم سیشن داتا کناں زوم ءِ سرا، on career counselling, on different sessions, یا تو ایشنا ہم دگہ مردماں کنیکٹ کرتا کناں۔ بلے آوان تا مسئلہ ہما انٹرنیٹ ہیں، باز جگہ ہستیں، باز جگہ نہیں۔ دومی ہمے دماغ تا ہمیش ات کہ ایشنا ہم لہتیں بکس بدیاں، ہما بکس ہمے پہ لائف چینجنگ بوتگاں۔ منا لگتا کہ یار من، ایز اے اسٹوڈنٹ آف نال بلوچستان، اگر من دیما اتگوں، اگر منا اے بک ءَ اے وڑ انسپائر کرتا، منی خیال ءَ آ دگہ لہتیں یوتھ آنا بھی کرتگاں۔ تو اما ہما بکس آنا اجداں کراچی اچ گتا، انکلوڈنگ اے کورس فار CSS۔ پچہ باز مردم ادا اسپائر کنا، کیوریس ہم CSS چے وے۔ تو اما CSS بھی ایک کورس گتا۔ اور اشنا ما فی الحال صرف دو لائبریری، یک وڈا، یک نال ما ڈونیٹ کرتگاں۔ And we aim to donate to more than 20 libraries. انشاءاللہ۔ اما یک فارم بھی آن لائن ٹویٹر ہوتی ہے، چے کرتگاں، ریلیز کرتگاں کہ ہر کس کمیونٹی بلڈ لائبریری پہ وتا جوڑ کرتا۔ اے فارم فل کا، ہمیں کرا ڈیٹا بیایا، ہمارا حال دے شمارا چونے بکسانی ضرورت ہے، and we'll try our best کہ اے ہم شمارا بکساں پرووائڈ باز زبردست انیشیٹو ہے۔ منی خیال ءَ مارا ہم بہر زورگ لوٹی، پرچہ کہ یک شریں کارے ءَ بہر زورگ باز جوانیں گپے۔ اگر شما ہم بہر زورگ لوٹے تو من لوٹے کہ ہما مئے ویورز چارگ ءَ آں یا شمئے گوما کہ استے شمئے ہم کمک کنگ لوٹاں یا شمارا کہ استے ہیلپ آؤٹ کنگ لوٹاں یا شمئے ہمراہداری ءِ گوما مردمانا ہیلپ کنگ لوٹاں، تو آ چون شمارا جوائن کت کناں؟ ڈیفینیٹلی کائنات، اما تو باز، اما سک ہمے دلبڈی بھی بئی، اما سک وش بھی بن کہ بلوچستان ءِ مخلوق ہمرا کمے سپورٹ کن۔ بلوچ وتی مخلوق ہمرا کمے سپورٹ بکن۔ پرچہ ہمرا سک زیادہ سپورٹ ڈنا اچ پیدا۔ لاہور اچ سک ہمرا سپورٹ پیدا ہیں، اسلام آباد اچ پیدا ہیں، کراچی اچ پیدا ہیں۔ بلوچستان اچ سپورٹ باز پیدا ہیں، بلے آ چی ہوتا، آ لیول ءَ تو نیاگیں کہ ما ایکسپیکٹ کنگا اتاں۔ باید ہمے مخلوق درستاں ساری تو ہمے مخلوق دیما بیر، ادر دین ادرس۔ انچیں کیسز اتکگ کانات کہ مخلوق وتی ڈونیٹ کرتا لاہور ءَ چہ، گوشتگا مئے نام ءَ مگرے۔ This is just for Balochistan. زبردست۔ سو ما ہمے نوٹ کرتا کہ کووڈ ءِ ٹائم ءَ ہیومینٹی مردمانی سک زیادہ اتکا دل ءِ تہا۔ ساری ءَ بوتا بلے اے ٹائم ءَ زیادہ درشتا۔ بلوچستان ءِ اگر مخلوق ہمارا ہیلپ کنگ ءَ لوٹن تو ہمے ٹویٹر ہیں، ہمے انسٹاگرام، فیس بک ہیں، ہم تیبا ایکٹیو آں دا۔ BYAC Balochistan ہمے ہینڈل ہیں، بلوچستان یوتھ اگینسٹ کرونا بلوچستان۔ اے ہمے ہینڈل ہیں ٹویٹر ءَ، ہمارا کسے میسج کنگ ءَ لوٹی۔ ہنو سما یک آرٹیکل بھی ہمے پہ لکھتت کسانے، وڈ لائبریری ءِ سرا ہمارا مینشن کرتت، تو آدا ہمے ای میل وغیرہ بھی دوک۔ کسے ہیلپ کنگ ءَ لوٹی، ہمارا بالکل ریچ آؤٹ اے باز وشی بیتے جب وتی مردم دلبڈی دیاں، وتی مردم دیما کایاں۔ بچا، گوشگ بی نا کہ ہزار دست بہ باں، ہما دست ترا گیش وشتر بی کہ وتی بہ بی۔ تو اے تہا کہ استے چار دست بھی وتی بینتے، تئی دل وش بی کہ یعنی منی کہ استے وتی منی ہمراہاں۔ تو لازم اے مئے بلوچستان تہا الحمدللہ، ثم الحمدللہ، چوشی بازیں مردم مئے یوتھ کار کنگ ءَ، انفیکٹ کہ استے اودا بازیں مردمے منی گوما ان کانٹیکٹ اے، بازیں منی ڈائریکٹر گوما ان کانٹیکٹ اے، تو آ مارا کانٹیکٹ کت کنا، اینڈ then ما اینا گوشی کہ شما جست سکندر گوما چون کانٹیکٹ کت کنے تا اور چون شما آئی گوما ہیلپ کت کنے تا۔ اور ہما مردم کہ وت وتی بہاف ءَ ہما جاہ کہ استے سرپد آں، اودا کہ استے ریڈنگ سینٹر بنتگاں یا لائبریری ءَ وت وتی نیمگا چہ ہیلپ کنگ لوٹاں، آ ہم کت کننت، پرچہ کہ شما اودا نشتگے، اودا موجود ہے، شما واسطہ زیادہ آسان ہے کہ شما وت کہ استے اودا شت کنے تا، وزٹ کت کنے، چارت کت کنے تا۔ پرچہ کہ مئے کرا علم ءِ شمع ہمینچو روشن بی، ہمینچو کہ استے تہاری گار بیت ءُ وشتر بی۔ ما گندی کہ علم ہما گوشی شمع ایں کہ تئی کہ استے زند ءَ روشن کنت۔ وت و ہلاس بی، بلے تئی گوما گوما کہ استے۔ ما ہمیشہ مثال دیں یک موم بتی ہے کہ یک کمرہ، یک تہارے کہ استے کمرہ تہا یک موم بتی روشن ہے اور یک کش گورا بازیں موم بتی استاں۔ تو وتی ختم بئیگا چہ پیسر اگر آ وتی روشنی ءَ بازینانا بدیان بکاں، گڑا یہ ختم بئیگا رند بھی روشنی ہلاس نہ بی۔ تو اے ضروری ہے کہ ما کنٹریبیوٹ بکنیں، ما جستے ضروری ہے ڈونیٹ بکنیں، شیئر بکنیں یک دومی گوما۔ اگر کسی ہچ ہیلپ کت نہ کاں، تو اے ضرور کت کاں کہ اے جو مئے اپیل ہے یا ریکویسٹ ہے کہ استے پوسٹ استاں مختلف کہ استے جاہا، تو ہیش ٹیگ ءِ ذریعہ ءَ، شیئرنگ ءِ ذریعہ ءَ آ دیما فارورڈ کت کنتے۔ Through WhatsApp, through Facebook, through different status, Instagram and blah blah. تو آئی ءِ ذریعہ بھی شما دیما آئی ءَ را فارورڈ کت کنے تا، تاکہ دیما چہ مردم بیاینت ءُ اے نیمگا بہر بزوراں۔ یقین بکنے یک وتی بلوچ یا گندگ یک جاہا سر بیگ باز جوان لگی، باز وش لگی۔ سکندر بذات خود تو وت کسے نال ءَ چہ تعلق دارے، تئی وتی یک اسٹرگل اسٹوری استے۔ تو وت چون کسے بندات کت کہ تو وت بھی یک انسپریشن ہے منی خیالا کہ ہما مردم ترا گندگیاں اے کار کنگا کہ نہ آیانی دلا کجا نہ کجا یک جوش، یک جذبہ پیداک بیگی کہ تو کنگا تو لازم ما بھی بکناں۔ تو تو وت کہ استے چون ادا تک سر بوتگے؟ بالکل کائنات، ما ہمے لوٹاں، ما ہر جاگہ یوتھ ءَ گوں منی انٹریکشن بوتا اور ما ہمے گوشتا کہ من ہما گورنمنٹ اسکولاں وانتگوں، من بھی شمئے سوسائٹی ءَ بلانگ کنی، سیم بلوچستان، سیم نال۔ اگر من کرت کنی، شما ڈیفینیٹلی کرت کنے، منی شرط بھی بلکہ کرت کنے۔ بالکل۔ منی اسٹرگل اسٹوری منی بیسک ہمیش کہ ما سیونتھ گریڈ ءَ ما اتکوں دا کراچی ءَ۔ کراچی ءَ اچ ما کسانیں پرائیویٹ اسکول ءَ جوائن کرتوں۔ اچھا، ساری ما گورنمنٹ اسکول ءَ تو نالا، خضدار بھی کسانیں ٹائم ما وانتوں۔ اور ادا ما کسانیں پرائیویٹ اسکول ءَ جوائن کرتوں، پدا او لیولز بھی بوتیں، پرائیویٹ اے لیولز بوتیں۔ گریڈ منی بس صحیح اتاں، سک شر نہ اتاں۔ پدا منا اپورچونیٹی رسی ڈنا روگا پا، ما ایسے لکھے، ایسے منی اپروو بوتیں، اپلیکیشن اپروو بوتیں، تو منا کسانیں اسکالرشپ رستیں۔ تو بس اچھا، ایک پد میں الحمدللہ انچکا بہتر بوتاں، منی کریئر بھی بہتر بو، منی فیوچر پراسپیکٹس بھی بہتر بوتاں۔ ما بیچلرس وتی کرتوں ملیشیا اچ، ایکسچینج اپ ڈینمارک منا دیم داتاں، فلی اسپانسرڈ۔ اچھا، ایک پد ماسٹرس میں یو کے اچ کرتوں، آ بھی فلی اسپانسرڈ اسکالرشپ سرا ات۔ اچھا، اے علاوہ ما پدا جاب مارکیٹ تا اتکگوں، ما ایجوکیشن سرا باز زیادہ کار کرتگوں۔ زبردست۔ کراچی ایجوکیشن سرا کار کرتگوں، لیاری تا ہم باز زیادہ کار کرتگوں، گورنمنٹ اسکولاں گوں۔ اچھا، اے علاوہ من سالے پلاننگ کمیشن تا اسلام آباد کار کرتگوں، as a federal government employee. آ بھی صحیح ات، آ بھی ایک لائف چینجنگ ایکسپیرینس ات۔ اور من باز حد ما ہمیں فیل کو کہ باز مردم ایون اچوداں کنگا لوٹی بلوچستان پا، بٹ ہمیں یک برج ہستے، ہمیں برج گار ہے۔ بلوچستان اش مخلوق کوکار ہیں کہ فیڈرل نہ کنگا ہیں، فیڈرل گوشگا من کنگا لوٹی، یا میں ایک برج ہے، ہمیں برج گار ہے، ہمیں برج ایجوکیشن صرف فل لگا۔ اگر اما مرچی ہمیں نوجوان بوانا، باندا ہمیں برج تی کا نوجوان کائیں، بلکہ ٹاپ ابھی ہمیں نوجوان کائیں۔ تو ما ہمیں نوجواناں وتی میسج دیں کہ وانگ سرا زیادہ زیادہ فوکس بکنیں، شارٹ کٹ مہ پٹے، اور دومی آنا کانسٹنٹلی کرٹیسائز مکنیں۔ پرچا ہمے ایک مسئلہ ایش ایں کہ نوں فرض کن مئے بی وائی سی کار ایں، ہمارا سک باز کرٹیسائز کہتے ہیں، ہمارا گوشن کہ تو اے جاگہ چیز نہ داتگے۔ اے زندے باہر انت۔ تو اے، ہاں، باز زیادہ۔ کہ تو اے جاگہ چیز نہ داتگے، تو آ روڈاں شر نہ کنے، تو ایجوکیشن سسٹم شر نہ کنے۔ بھائی، اما یوتھ آں، اما لہتے مردم آں، امے وسائل لمیٹڈ آں۔ اما ہر جاگہ امارا لگی کہ اما نیڈ بیس اسسمنٹ بھی کنا کہ کجام جاگہ، نوں ما وت ریسرچر، ما اکانومسٹ ہوں۔ تو اما ڈیٹا ءِ سرا باقاعدہ کار کنا۔ من ڈبلیو ایچ او منی ڈاکٹر است سنگتے، اما چاہیے every day we get the data, every day we analyze COVID cases کہ کجا زیادہ ہمارا لگگا ہیں کہ ایشی چنک کہتے، ہم وتی ریسورسز ہم پریپیئر کنن فار اے چیزا۔ لہتے مردم بیسک تو کسے کار کنگا ہیں تو I would appreciate کہ شما آونا سپورٹ بکنے، شما آونا فردر، پچھے کرٹیسزم سک شر، اگر کنسٹرکٹیو کرٹیسزم، اگر تو باندا کائے گوشے سکندر اے کارا اگر تو چو پکڑتے نے، ایشی بینیفٹ زیادہ ہے وہ، I would wholeheartedly accept it۔ پچھا من کسے ہمیش پرفیکٹ نہ ہے۔ اور اے کنسٹرکٹیو کرٹیسزم ایک ڈیولپمنٹ ہے، ایک طریقہ ہے۔ ڈیفینیٹلی۔ اور ہمارا کنسٹرکٹیو کرٹیسزم کہتے ہیں، اور I appreciate from my own friends, from my family، منی سنگت اسلام آباد، کراچی، بلوچستان، ہر جگہ چ کائیں، من گوشاں کہ یار، اے چیز اگر تو چو پکڑتے نے نا، زیادہ تو وش بوت۔ زیادہ وش بوت، زیادہ ایشی امپیکٹفل بوت۔ تو میں اے چیزا ایکسپٹ کنا۔ بلے ہنچائیں کرٹیسزم کہ یار، اے چیزا بھی تو پکڑتے نے، آ چیزا نہ کرتے کہ تو بالکل ہی فراڈ ہے۔ اے چیزا میں گوشاں کہ امے مخلوق اچ کم سے کم ہے، پرچہ آ گراؤنڈ ریالٹیز اچ واقف ہاں۔ آ زانن کہ بلوچستان ءِ تہا کار کنگ چون گران ہے، بلوچستان ءِ جیوگرافک ٹرین چون ڈفرنٹ ہے، بلوچستان چون انہاسپٹیبل جاگہ ہے ان ٹرمز آف ٹرین۔ اگر کسے نال اچ پاد کے رو تربت ءَ، ایشی پورے روچے لگی، ایشی ریسورسز چے ہوں، ایشی گاڑی، ایشی ٹائم، ایشی انرجی، آ درو والنٹیئرز موبلائز کن، آ درو گساں پٹی، ڈیٹا سروے کن، چے ہمیں کہ گس ترا لگی کہ درستاں زیادہ ڈیزرونگ آ گساں تو چیز دے۔ This is all hard work، یہ آسان نہیں۔ کراچی تو پاد کئے، گساش در کئے، روڈ سرا روئے راشنا بار کریں، ایوری ون is there, تو ہمودا بار کریں، ایوری تھنگ is good. بلے بلوچستان تا you have to be very selective، اور تو ہمیں جاگہ نا ٹارگٹ پہ کن، اما انچش کنن کہ آ جاگہ مرا لگی سک زیادہ متاثر بوتگا یا متاثر بیگ آیاں نوکی، تو اما ہما جاگہ نا ٹارگٹ کن۔ تو ڈیفینیٹلی منی ہمیشہ یوتھ اچ گزارش ہے کہ شارٹ کٹ مہ پٹے اور وتی اسٹرگل پہ کنے۔ پچھا پاکستان تا اچھا، سکندر، مئے کرا نا پاکستان ءِ تہا یا مئے بلوچستان بھی، اوور آل پاکستان ءِ گپ کنے، مئے یوتھ محنت کن، محنت کش است انت۔ اے نہیں کہ ٹیلنٹڈ نہیں، محنت کش نہیں، بلے مایوسی عنصر جا کہتے۔ مئے یوتھ جلدی گیو اپ کن۔ ما ہما جاہ آبزرو کتا، من وتی سراؤنڈنگ ءَ دیستا، باز محنت کننتے، باز دیما روگے کوشش کناں، یک رندے، دو رندا، سہ رندا، جب فیلئر گنداں، آیا رند باز پشتا ٹگے آ کننت نا کہ بس نی بس اے، نی ما فردر ہچ کت نہ کنیں۔ تو اے پوائنٹ شما وت کہ الحمدللہ سکسیسفل ہے، یقیناً شمے لائف ءَ بھی بازیں رندا کہ استے چوشی سچویشن کریٹ بیتا، چوشی انچیں جا بھی اتکا کہ بلکہ بس اے نی ختم کنگ لوٹی، لیکن پدا جو ہما موٹیویٹ کنگے، یک وتارا وت موٹیویٹ کنگے، سیلف موٹیویشن چنچو ضروری ہے۔ اے I think سکیں امپورٹنٹ پوائنٹ ہے کائنات۔ اب اے ڈی موٹیویٹنگ ہم ایک فیکٹر ہیں، ایک پوائنٹ ہے ہر کسی لائف تک ہے، not just Balochistan, every one. منی جند جب میں بیچلرس اپلائی کرنے گیا تو اولی منی نبوتے، میں یک سال پورا ویسٹ کو، یک سال میں گسا نشتہ تو ہچی نہ کرنے گیا تو۔ نو کنفرم نہیں کہ یار منی بیت نہ بیت، بلے پرسسٹنٹ مردم بئی نا، پیشنس است، پرسسٹنس، تو وتی ایسے رائٹنگ ہے، انچکا ٹرکس شرط رکھنے، تو وانے، تو چارے کہ یونیورسٹیز نا چی لوٹی، تو وتی بیک گراؤنڈ چارے، تو پدا چارے کہ یار یونیورسٹی کے طرح اسکالرشپ دا آرا چیو رسی۔ تو there is a constant struggle as well. A struggle ختم نہ بی۔ تو گوشے کہ یار میں اے اسٹیج ءَ کائیں، گڑا منی اسٹرگل بالکل ختم با۔ اسٹرگل تی کانسٹنٹلی بڑھا نہ کنا، کم نہ با۔ بس ترا ہمیں وڑ ترا تی مائنڈ ءَ ٹرین کنگی کہ گیو اپ نہ کنگی بس۔ ما ہمیشہ بار بار گوشے شارٹ کٹ، ہمیں مخلوق شارٹ کٹ پشتا سک باز رو۔ ایک شے منا اسپون فیڈنگ پہ کنے۔ منا جاب بدت اور من کار بھی نہ کنی۔ منا گورنمنٹ جاب بھی برسی اور ما آفس بھی نہ رہی۔ اور معذرت گوما تقریباً اگر سسٹم ءِ توکا بگاڑ استے، یہ سبب ہمیشہ کہ مئے کرا پرائیویٹ سیکٹر زیادہ دیما ہمیں واسطہ ہو گیا کہ مئے کرا گورنمنٹ سیکٹر ما صرف جاب زیریں اور اودا وتی ڈیوٹی نہ دیں، نہ ما وتی ریسپانسبلٹیز نہ چاریں، نہ باقی چیزاں چاریں۔ اشتا تو گورنمنٹ ءَ را ممشی بلیم کنگا ساری تو اولی مردم وترا بلیم کن کہ تو چک انوالو اے سسٹم کرپٹ کنگا پا۔ And I'm sure every other person Balochistan is directly or indirectly involved. تو کسے را جاب دیانگ ءِ کوشش کنگ ءَ، تو کسے را جاب داتگ ءَ، تو وتی جاب، مطلب، ما ہنچیں مردم زانن کہ کسانی ءَ چہ آوانی جاب لگتا، جمادار جاب ءَ۔ زندگی آونا خبر نہیں چی، بلے تنخواہ آونا رسگا۔ اے پورا ہمیں ٹیکس پیئر منی ہے۔ پورا کراچی ٹیکس دے گئے تو آدھا تر سیلری۔ پرسنلی منی جندا کہ استے بازیں رندا بازیں پروگرام ہائی لائٹ کتا، بس نام نہ گپتا۔ چوشیں بازیں ٹیچرز آنی گوما منی باقاعدہ طور پر ون ٹو ون بحث بیتا کہ بھئی تو ادا کنگا چے؟ تئی اودا ڈیوٹی اے، you are a teacher یار، تو وتی کارے گوما چون سنسیئر نہ ئے، ڈاکٹر ئے تو چون سنسیئر نہ ئے؟ یعنی ہاں، اے یک باز مزنیں کہ استے بحث رو، ادا کالر ودار کنگے، کالر زوریں۔ امداد مئے گوما ہمراہ دارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے واجہ شما جوڑ وشے؟ اللہ پر وش کمانک وش جوڑے۔ الحمدللہ، شکر اللہ پاک۔ چے گوشگ لوٹے امداد؟ بی بی، ما وش نیوز سے جست نہ شکریہ ادا کنی کہ ما ایشی سکا چاروک ہوں۔ سلامتی۔ جی ہاں، شمئے پروگرام انشاءاللہ مارا باز دوست و پسند بی، انشاءاللہ شمارا خیر و آباد بکن۔ منتوار۔ شمئے ہمراہی، آمین۔ جی ہاں۔ باز منتوار امداد مارا کال کنگے ہاترا اور اپریشیٹ کنگے ہاترا، شمئے دلبڈی، شمئے مہر و دوستی آں کہ ما شمئے دیما نندیں، مراگش کنیں، مختلف سرحال ڈسکس کنیں اور شمئے مہر چاریں کہ شما ہم باہر زورت۔ ادا کسانیں اوشتے وادت کا گلراج، اوشت چہ پد کچن سیگمنٹ نیمگا شمئے دیما ہمراہ دار بئیں، مئے گوما بہ بئے۔